خب سلام و درود و احترامات با کل بیننده های عزیزم مردم. امیدوارم که یکایک شما خوب صحت سلامت و سربلند هم باشین. خلاص عیدی بگیم سعید مبارک، عید رمضان مبارک به همه هموطنان عزیز. انا بسیار یک عجیب چیزها که عید گذشته بسیار دوست ها، برادرها و انسان های به خود نزدیک حساب میکردگی آدم ها یک جایه بدیم و این عید باشه آدم هایی را که به خود نزدیک حساب میکردیم و دوست های بدن، برادر های که در بر ما امروز نیست، بعضی ناپدید، بعضی را بگیم که همه خیلی ای حیات خط زدیم رفت. بعضی ها بگیم که واقعا از دنیا گذشتن رفتن. و این ایده که داریم، این دیداره که داریم برای ما و شما تا عید دیگر این دیدارها غنیمت است که باز هم کم دیگر میره و کم دیگر نوپدید میشه و کم دیگر از دنیا میگذره و کدام دیگر باز هم از حیات خود بگیم که خط میزنیم. حیات همی است، دنیا اصلا همی خیلی است. و رفتند می روان می رویم با رفتن ما یا با بدن ما قاعده های این زمانه، قانون های طبیعت عوض نمی شود. یعنی همچنانی هست، همون چنون بگیم که میمونه. تنها ما هستیم که بگیم میریم از دنیا. و هر یک تایمون که توی رمضان تو این عید موندیم و ماه مبارک رمضان بدیم و بعضی دوستای ما اول رمضان بدن در آخرش نیستن، بعضی انسان ها در حیات ما اول رمضان بدن در آخر رمضان نیستن. هر یک ثانیه وقت این واقعی غنیمت است. واقعا این بگیم هر یک دیدار، هر یک صحبت، هر یک انسان با انسان غنیمت است. اما ما انسان ها بعضا اخلاق داریم، نفس، بعضی چیزهایی که در دنیا برای موت اصلا مهمیت نداره برای او تلاش ها میکنیم. برای او چیزها ما تلاش میکنیم، برای او چیزها سر یکدیگر را ویران میکنیم، برای او چیزها از یکدیگر خفگی میکنیم، برای او چیزها بسیار کارها را میکنیم که چیزی که در زندگی ما یگان مهمیت نداره. ما انسان ها هم با عقل ترین مخلوقات هستیم، هم بی عقل ترین مخلوقات هستیم.
ما دنیا را به این درجه زیبایی ساختیم، زمین این درجه نقش آفریدیم، خانه ها، ماشین ها، سمالیات ها و غیره چیزهایی که این در دنیا است ما انسان ها آماده کردیم ساختیم در زندگی نه که اما خدا مونه فهمیش مونه ساخته نتونستیم که ما فهمیش ما باید تغییرات داشته باشیم. از آن جمله پرزیدنت تاجیکستان امام علی رحمان بیهوده نگفتن هم بزرگان که نفس انسان عاقبت شرمنده میکنه، عاقبت نفس انسان به آبرو میکنه. ما هر پستی میزنیم یا هر حالتی هستیم این تنها از پشت همون نفس ما است. ما را نفس میبره تا گور، به دزدی هم میبره نفس، به غارت هم میبره نفس، به قتل کشتار هم میبره نفس. تمام جایی که ما را میبره نفس. نفس انسان سرحد نداره، انسان نفسش سرحد نداره. برای همون انسان دنیا را میتونه کنترل کنه، نفسش نمیتونه کنترل کرده. نفس نمیتونه کنترل کرده، خودش دنیا را میتونه کنترل کنه اما خودش نمیتونه کنترل کرده. دائما برای انسان یک چیز کم است، یک چیز برای انسان کم است. من این چیزها را در تجربه خودم و در دیگرها هم بگیم که همین چیزا من دیده مقایسه کردگی هستم که برای انسان دائما چیزی کم است. هیچ وقت انسان پره نمی شود. اگر دنیا را از دهنش بده انسان سر نمی شود. دنیا را بده انسان سر نمی شود. انسان کلمه بس گفتنی چیزا نداره. بس گفتنی کلمه برای انسان وجود نداره. این کلمه میفهمی نمیره. برای همین هم ما بعضا همین خیلی روزهایی بگیم که این روزها دا میرسیم. به هر حال دوستای عزیزم امروز با انسان هایی که در دنیا باقی موندن رمضان پایان کردیم. و یک رکن فرمان الله را بگیم که انجام دادیم. کدام تونست کدام نتونست خلاص کردیم. امروز داریم در همون بگیم که دروازه عید آمدیم رسیدیم و دروازه عید برای ما برای مردم گشوده شد و همه شما را به درگاه عید نزدیکان شما و شما غریبان وطن بده ها از وطن به وطن گشته ها و کدامی که هستیم از اون جمله خدمه و پدر و مادر اکا و دادر یار رفیق نزدیک خیش تبارهای شما را در این دروازه عید خوش آمدین میگم و خدا کنه که ما و شما به عید دیگر هر یک تای ما و شما را خداوند به سر بلند بگیم که برا رسونه. صدها مشکلی ها صدها مصیبت ها بالای سر این ملت بالای مردم تاجیکستان آمد. البته که خیلی که پیشتر قید کردم به هر حالی که ما اگر گرفته شده باشیم از پشت نفس شدیم و ما هم در روسیه اومدیم
тамоми кора кардем, ин буд аз пушти нафс. Нафс. Хона созам, мошин гирам, намедонам, туй кунам, очама ҳаҷроӣ кунам, отама ҳаҷроӣ кунам, бобома ҳаҷроӣ кунам. хулас дар бари хонам бояд хона бисозам. Як мошин дошта бошам камай дигар мошина бигирам, як мошини моделиш пасттар боша кор кунам, биём модели баландтарша гирам. ҳамин нафс мо шуморо ин ҳамин рӯз, ин ҳамин обрӯе ки дорем, ин ҳамин эътиборе ки дорем, ин ҳамин чизҳое ки мо имрӯз дорем, моро нафс овардагӣ аст, барое ки мо қаноат надорем. кадоме бурдаи нон, кадоме барои қаср сохтан, кадоме барои мошин гирифтан, кадоме барои намедонам чизи дигар барои худ сохтан, мо худомона ҳамин рӯзда овардем, задем. яъне ки нафс моро овард, дар ҳамин рӯз зад. дар тамоми дунё пора шидем, рафтем, ҳамаи кори вазмин сахта ба гардан гирифтем ба хотири нафс. нафси мо танҳо дар дохили гур ором мешавад. беҳуда калонои мо, бузургои мо намегӯянд ки чашми инсон танҳо аз хок сер мешавад, аз дигар чиз сер намешавад. имрӯз ки ҳазорҳои мо аз ватан берун ба умеди нафси имом Али Раҳмон ва нафси авлоди ӯ, имрӯз дорем мо мардуми тоҷик дар ба дар боз ҳам мо барои нафси худа қонеъ кардан, ки аз Тоҷикистон ки имом Алӣ барои мо шанс надод, аз дигар ҷо он шанса пайдо кардан, дар ба дар ҳастем. дигар гӯем на дар ҳалқаи наздикони ида ҷашн мегирем, дигар на дар ватан ида ҷашн мегирем. баъзе дӯстое ҳастанд ки 20 сол 25 сол мешава иди ватан, ида дар ватан ҷашн гирифтагӣ нест, барои он ки ҳамватан доимо аз пушти луқмаи нон қаноат кардан, яъне қаноат додани нафс, бигем ки дар муҳоҷират, дар ғарибиҳо, бигем ки бародар нами хеле рӯзҳои бигем ки хуба, нами хеле рӯзҳоро дар дигар кишварҳо мегузаронанд. ва ҳастанд дӯстое ки мисол мисли ман ва дигарҳо аз пушти нафси имом Алӣ, кадоме ки аз пушти нафси худ ва кадоме дигар боша аз пушти нафси имом Алӣ дар ба дар бигем ки дар ғарибиҳо ида ҷашн мегирем. албатта ки ин ид барои мо танҳо рӯзиш ҳаст ва номаш. аслият бигем ки худаш он чизе ки рукунҳои ид, хона рафтан, хонаи кас ё касе хонаи мо биёяд, ин чизҳо бигем ки бисёр шояд баъзеҳо да боша, барои ман чандин сол ҳаст ки ин чизҳо вуҷуд надорад. чандин сол мешавад ин чизҳо вуҷуд надорад. аммо барои худомон хурсанд мешем, барои наздикомон табрик мегем ин чиза, ва ҳар чизе ҳаст мо барои наздикои худомон нишон наметем ӯ дардое ки дорем, ва аз он ҷумла шумо ғарибҳо, ӯ дардҳое ки дорем, ӯ орзуҳое ки дорем, ва аксари мо як чиз пайдо карда дар ҷош мо 10 чизи дигар
گم میکنیم. اولین چیزی که دیدار نزدیک ها، البته که ما این چیزا گم میکنیم. برای که چیزی پیدا کنیم، بعضن حالت ها با بعضی سخن ها خودمون آرام میسازیم. هرچی بود برای وطن هست، هرچی بود برای ملت هست، هرچی بود برای سرزمین هست. یعنی ما برای عیش اشرت خودمون، برای نفس خودمون این حالت ده نیستیم. گفته بعضن حالت ها ما خودمون قناعت میتیم. اما اوزق خریم اومده است. از میرم اوزق میکنم دوستای عزیزم. انا بینم اگر ارد باشه اوزق میپزم، اگر نباشه پگه میپزم. انا اوزق خدا خواه یک شکرچای قطعی اوزق میزنیم. و این همی خیلی روزها، این همی خیلی بگیم که روزهای مقدس برای یک انسان که ما در حلقه بگیم که دوستان استیم. و مهمترین چیز اون است که سر قبر گذشتگان رفته این سحر ما دعا کرده نمیتونیم. خواهش بنده می بود که انسان هایی که سر قبرها میرین، در سر قبر گذشت، در حق گذشتگان ما هم در امو قبرستان دعا کنیم. دیگر ما باشه برای آینده ای سرزمین، آینده ای وطن و آینده ای فرزندهای ما و شما این راه انتخاب کردیم که تا که فرزندهای ما و شما آینده ای سرزمین، یعنی این نام بد که نام ملت در کل دنیا یک نام نمیدونم تروریست، دیگر نام ها، و این ملت 10 میلیون قربان نفس یک عائله شدگی هست. ما میخواهیم این چیزا بیرن کنیم. متاسفانه بگیم که این اژدهار، اون اژدهاری که شما میبینین، اون انسانی که میبینین وطن غصب کردگی هست، با زور автомат، با زور قتل کشتار، با زور ترساندن زندان، کشتن و خانه مردم هجوم کردن یک گروه انسان ها، بعضی به نام پلیس و بعضی به نام امنیت، بعضی به نام حربی و دیگر نام ها امروز قاتل ملت شدگی هستند. نه اینکه بگین حمایتگر این ملت. امروز 10 میلیون بگیم که زیر تصرف خود کردگی هستند و کل مردم تاجیکستان هم بگیم که قربانی نفسی نمی عائله شدگی است که باید این عائله بخره. دیگر کسی حق نداشته باشه در تاجیکستان چی کاری کنه. یعنی هم مرا کشیدن گرفتن، تنها باید تو غلام این عائله باشی، بعد از او در تاجیکستان زندگی کنی. البته که ما جوان ها، یعنی که فرزندهای سرزمین، انگوش شمار هم باشیم، یعنی غلام بدنی ملت مونه، غلام بدنی هموطنامونه زیر این عائله دیدن نمیخواهیم. برای همون گرچند ما حیاتمون قربان کردیم، گرچند ما زندگیمون قربان کردیم، گرچند ما جوانیمون قربان کردیم، گرچند ما شاید که عمر خودمون و حیات خودمون، زندگیمون قربان کنیم، در این رو تیار هستیم. یعنی که برآمدیم، یعنی معناش که تو تیار هستی که تو کشته میشه، قتل میشه، دزدیده میشه. برادر سهراب ظفر، برادر نسیم جان که یک چند مهلت پیش همراه ما و شما بودن،
و پیش از این بدگی برادرهای ما و شما که بعضیش در زندان است، بعضیش تا حال ناپدید هستند، نه، یعنی همه این مردم، این جوانها خاطر آن این راه برآمدن که تا که شما را فرزنداتون آینده غلام اینمی اولاد نباشه، یعنی قربانی نفس این اولاد نباشه. متاسفانه یک پکلین پدرهای ما، اکاهای ما این شانس از دست دادن تا اون وقتی که نه تا اینقدر این قدرت و قوت و توانایی و این مردم اینقدر ضعیف نکرده بود، اما پدرهای ما این شانس از دست دادن و امروز ما نخواستیم که همین شانس از دست بدیم که وقتی ما هست 10 سال می شود بگیم که در همین راه برآمدم و صحبت دارم و گپ میزنم، آشکار بگیم که مبارزه میبرم. و دین بنده بگیم 6 اپریل، یک 2 روز پیش که امروز 10 است، یعنی 4 روز پیش 40 ساله شدم. در 30 سالگیم بگیم که میدان برآمدیم، نه 40 ساله شدیم. 10 سال حیاتمون بگیم ریشم سفید کردیم، سرم سفید کردیم و سلامتی را هم قربانی کردیم تا که آینده همین ملت غلام نباشه. آینده هر جا که رود تاجیک در بالاش توف کده گپ نزنن، هر جا که باشه فرزند تاجیک سری بلند داشته باشه. برای خاطر سری بلند فرزندای سرزمین ما سری خدا و ریش خدا سفید کردیم، جوانیمون قربان کردیم که ما هم مثل شما میتونستیم، مثل حاجی میرزا و دیگر میتونستیم که برای این کلمه شیطانی که نیم شکم بچرانیم، 2 تا 3 تا زن بگیریم و خورویم، هر شب پیش ایش و پیش اوش بگردیم. یک حیاتمون قربان کردیم به زن و وقتی اویله داری و فرزند کنیم ما بود. اما همه رای بهرش گذاشتیم برای ملت، برای سرزمین، برای آبروی آینده فرزندان سرزمین، نوابسته از ملتش. و امید دارم که روزی شود که شما این چیز درک کنید، روزی شود که این چیز درک کنید. برای همین دوستای عزیزم ایده است سرود تنهایی چی کنم نمایی نمی خیلی کرده بگیم که گشتیم. البته مرا فعال سیاسی نگین، من همین چیزا یک چیز دیگر رو میخواستم در آخر قید کنم برای شما. مرا فعال سیاسی نگین، من فعال سیاسی نیستم و از این چیز، از این کلمه سخن من اوج دل به حضورش میشم، مثل همونه که پیشوای ملت، اساسگذاری صلح و وحدت، قهرمان ملت و فعال سیاسی. نه، من یک هموطن شما عادی ترین انسان هستم. تنها بعضا بگیم همون جنایت ها و خیانت های سیاست مدارا و فعالان سیاسی پروسه طاقت کده نمیتونم، میبرم گپ میزنم. ما فعال سیاسی نیستم و هیچ گو در هیچ جانا نویسین که ما فعال سیاسی هستم. فعال سیاسی گفته گپ برای اون که من از این کلمه دل به حضور شدم. وقتای آخر واقعا هم بگیم که سیاست در همون عالم سیاستی تاجیکستان مثل یک مسخره شدگی است. کدامی که در اروپا بیا او فعال سیاسی است، عموما نمیفهمه که سیاست چی است خودش. هر انسانی که از ما میبینیم بازداشت میشوه یا مشکلی در سرش میزنه، فعال سیاسی. در کجا او در سیاست فعالیت کرده است؟ یک جلسه در میشینه، یک طرفدار است.
یک جا یک معرکه میشه میشینم، من هم میرم معرکه میشه میرم میشینم، اما ما فعال سیاسی نیستم. من همه روز میخوام که همین کلمه را دما استفاده نبرین در یگان جا که فعال سیاسی بود، پروست یک خلق بود. اینمی بعضا همون مسئله های بگیم همین نوعدالتی را میدید میبرومد گپ میزد، خلاص. سیاست مدار شما، فعال سیاسی شما، من نه سیاست مدارم نه فعال سیاسیم. همین کلمه را کوشش کنین مکسیمال در حق ما استفاده نبرین، ما از شما راضی میشم. کوشش کنین مکسیمال که همین کلمه را در حق ما استفاده نبرین، برای اینکه از این کلمه من ایزا میکشم. من این کلمه را заслужит کردگی نیستم. من فرزندای امام علی نیستم که هر هفته زوانی بگیرم و هر هفته نگرده بگیرم. من اون چیزی را заслужит میکنم از ملت، اون او چیز از ما است. یعنی که اون چیزی که ملت مرا قدر میکنه و او از ملت است، برای که ملت مرا نم خیلی قدر میکنه. من حالی در پیش شما همچون یک فعال سیاسی заслужит کردگی نیستم. ما و ای خیلی آدم هم نیستم. ما یک قلقم، یک جوانی قلق، پروسا نوعدالتی ها دا طاقت کرده نمیتونم گپ میزنم. همین چیزا درست درک کنین، همین چیزا اصلا در حق ما استفاده نبرین. فعال سیاسی گفته در یگان جا ما را ننویسینم که فعال سیاسی، نمیدونم سیاست مدار، یعنی این چیزا اول ما заслуживать کردگی نیستم. ما از این چیز уже заслуживать نکرده دل به حضور شدگی هستم. اوز تاکسیست هم فعال سیاسی شدگی، باور کنین. دستافچیک هم فعال سیاسی شدگی است. نمیدونم دسترویکا کورکایسته فعال سیاسی شدگی است. عموما نمیدونم سیاست چی از فعال سیاسی شدگی است. نمیدونم کدام دیگر قدم شوه قداش فعال سیاسی شده ایستادن. این چیز آورده ما بقدر کردیم این کلمه را. مشکلی ما سر نمی چیز است که ما همه چی را بقدر میکنیم. میفهمی نمیره؟ ما نامی تاجیک خودمون بقدر کردیم در بیشتر حالت، در تمام جا. نامتحدی ما اولین چیزی که ما را بقدر کرد. همه انسان دید که تاجیک متحد نیست، مردم تاجیکستان متحد نیستند. و ما قلق بچه، ما با 20 میلاد نمی ماه مبارک و نمی بگیم که کشوده شوی دروازه اید است، چقدر ما کوشش کردم که همین مردم سر یک ایدئولوژی دا جمع شود، یک ایدئولوژی فرهنگی دا جمع شود. اما عقیده های یا را یک جا کرده نمیتونه. به خدا قسم ما چقدر یک ایدئولوژی پروست مدنی فرهنگی خودمون جمع کنیم، اما اسم میگردم نمیشه و مردم ما یک عادت بسیار بگیم چی دورنده خدم دا باشه تمام دیگر. بسیار حالت هایی هست که اگر ببینی یک مسئله حجت هست، یک مسئله چی هست، بعضی ملت ها میبینی در برای یک دیگرش کمک کرده برده همون مسئله را خودش میدونستگی را حقیقتی حل میکنه میتونه. اگر مردم تاجیک ما همون مسئله را بدونه، برای که کاری را بود کنه است پول میگیره، تو پول نگیره کاری را بود نمیکنه. عادی ترین چیز، عادی ترینه که چیزی که تو اگر از تو پول نگیره کار تا بود نمیکنه و برای تو نمیگه چی کار کردن. حداقل راش نشانت نمیده که فلان کار بکنی، نجا برای نیره بگی نشه بکن، تمام کارت بود میشه. برادر این چیز مردگی است در بین مردم ما. مردم ما اگر مرده است باشی کیسه تا میکوه نوال، مرده است باشی جانت برآمده است باشه،
اولین کار کیسه هم میکنن که تو داری پول یا نداری. اینه عادت دارن مردم ما. من برای ما میلیون کوشش میکنم. ما اصلا بگیم که یگون منصب گیری پرزیدنت شوی این چیزو در ذوق ندارم. برای که کدام مرا میدونه میشناسه نزدیک میدونه خاراکتری من مرا میدونه. ما یک انسان کیفی ما بیشتر آزادی را دوست میدارم. ما کسی را نصیحت کردن دوست نمیدارم و دوست نمیدارم کمی دیگه مرا نصیحت کنه. کدام مرا نزدیک میدونه اما اون مرا نصیحت کنه که ما شومش میبینم. برای که ما دوست نمیدارم. ما آزادی را میخوام. آزاد باشم. برم درم پارک در یگون لای او ششلیک کنم اونم بشینم کیف خدمه اوقات ما بخرم بیام کار ما کنم تجارت ما کنم. ما اصلا بگیم که همون یک آدم کماند ود کردن یا یک آدم را کماند ود کنه دوست نمیدارم. فقط ایده همون توغری بیا بر بر میریم. یکی بالای سر ما رهبری کنه یا ما بالای سر او رهبری کنم ما این چیزا دوست نمیدارم. که همه دوستای ما میدونه که من این چیزا دوست نمیدارم. و نمی قروس شیدگی است. ما میلیون خطاگیشون دیدگی هستم. گفتگی نیستم که نه خطا است نه اقلق کدگی نیستم. خب میکردم میستودم. میپرسیدن میگفتم نمیپرسیدن میگفتم خطون میدونی. برای چی؟ برای که شاید گفتن ما در یکی دیگرش بگیم که نفوره. برای که مرا خودم دا نمیفورم این چیز. ما بیشتر آزادی را دوست میدارم. ما آزادم. ما میخوام آزاد زندگی کنم. من میخوام پروسه کیف کنم بگردم. این دنیا یک چند روز است. نه که بعضی چیزا ما را مجبور میکنه که ما بیام در همین خیلی مسئله ها دخالت کنم. برای که مردم دا یک معلم زندگیشون در کار است. یک برنامه ها ساختن در کار است که تو که مردم همین خیلی یاد بتن زندگی کردن. البته این پکلینی که ما داریم کلونو ایو نمیتونن. ایو تمام ایو را فوندم این چون قاق شدگی است. این را ایسر شوریده نمیشود. اگر مردم ما سرجم میبدن یک دیگر را دستگیری میکردن بر یک دیگر میبدن سر یک فرهنگ جمع میشیدن سر فرهنگ جمع شیدن نمیتونن. برای که این مردم واقعا فرهنگ زبانی دارن فکری نه زبانی فرهنگ دارن عقیدوی و فکری و دیلی فرهنگ نداره. این مردم خفه نشید نیستی چیز در ما وجود نداره. ولی ما در اروپا یکی از ملت های بگیم که مثل حداقل افغان از ما دیده پیش است. افغان در اروپا از ما دیده پیش است. اما ما در اروپا مردم تاجیکستان قفامانده ترین مردم در همه اروپا ما تاجیکستانی ها هستیم. بله مردم ما نازک است. خطاگیش اگر بگوی که نمیجه خطا هست تو دشمنی او هستی. برای مردم تو دشمن هستی در نظرش. میفهمی نمیره. مردم ما را عادتش چیزی است که باید او داشته باشه تو نداشته باشی که تو باید در پیش او پستر باشی. تاجیک ما کوشش میکنه دائما یک تاجیک دیگر از خودش پایانتر ببینه نه برونه خودش یا از خودش بالا. این عادت ندارن. فقط میخواد پایان ببینه. میفهمی نمیره پایان ببینه. یعنی خواهی نخواهی لبای تاجیک ما استرات میکنه کوششش تلاشش همی است که تا از اوی از اینه پایان باشی. این همی مسئله ده ما بسیار بگیم که خودمونه همی احوال ده میاره میدازیم. من ایره پیشتر هم گفتگی بدم و بار دیگر هم میگم ما بسیار سالها از مردم دور بودم. از مردم تاجیکستان بسیار سالها دور بودم. عموما خانه کسیش نمی رفتم و کسیش هم در خانه دعوت نمی کردم.
ҳар инсон қати дӯст будам, салом алейк будам, дар кӯча буд. касе намедонист ма дар куҷо зиндагӣ мекунам ва ма касешам интересоват намекардам дар куҷо зиндагӣ мекунам. лекин дар ҳар ҷо агар мушкилиш мезад, медонистам, медидам ки аз дасти ман меям, ман мерафтам коршо ҳал мекардам, медодам. масъалаша ҳал мекардам, медодам. Ягон проблема, ягон мушкилӣ набуд. не ки ягон таюра ман наздик худам сар намедодам ва наздикам суҳбат намекардам. Дар кӯча салом алейкум, хуб як асози тинҷи, саломатиёт хуб аст? акама як кор дорам, манзарати зиёд мехоҳам, мерафтам. Намешиштам қатишон. ҳатто ки дар чойхонаҳо, дар дигар ҷо даъват мекардан, намерафтам, намешиштам қатишон. барои чӣ? Барои он ки ман шатаи вазъията хӯрда будам. аммо баъд аз як ҳаракати сиёсии гурӯҳи 24 пайдо шуд, Умар Али Қувватов бисёр як суханои чанде бигем ки лозимӣ ки ҳарф мезад, ки мо набояд ҷудо бошем, мо бояд як бошем. Ҳамин калимаҳо бигем ки мара наздик кард ба бародаро, ба дӯсто. ва мегӯянд ку хонаеро мебинӣ аз боло бисёр зебо, аммо дурунаш медурӯи ба лангор. ҳамин хел ҳолат бигем ки ман фикр кардам ки и бародаро кӯлагиш дарк кардаги ҳастанд ҷудогии моро. Мо бояд як шем ва мо бояд мустаҳкам шем. мо бояд идеяҳо дошта бошем, мо бояд худсозӣ дошта бошем. аммо ман ин чиза надидам. хафа нашаванд дӯстои азизам. ид аст, дар ид хафа шудан дуруст нест. аммо ин чиза надидам. баъд охирон тасмим гирифтам ки манам аз Танаифи пештара. дигар байни мову шумо як растаяне, як масофа. дар кӯча салом алейк мебинем. дигар наздик отношени ягон инсон қатъӣ намешава, рава биё намешава. дигар ягон масъала боша, дидем салом алейк мекунем. ягон хизмат боша, гап занен, ай даст омад коротона буд мекунам. дигар ҳамун бигем ки 10 сол пеш ман чӣ хел будам ва ҳамун инсон ҳастам. фақат як чиз тағйир ёфт ки дар ҳамин интернет мебурам, гап мезанам. масъалаҳоро камбудиро гап мезанам. барои ҳама ман гуфтам ки ман фаъоли сиёсӣ нестам. ман як инсон ҳастам, халос. ва дар сиёсат шумо ҳастен. шумо фаъоли сиёсӣ ҳастен. шумо ҳастен ҳамаш. ман аз камбудиё кам ҳарф мезанам. халос. яке дар ид хафа начен, хафа шавӣ нодуруст аст. гем дар ид бисёр кори нодуруст аст. ва ман як ҳамватантон ҳастам, бародартон нестам. ин чиза хуб бигем ки гӯш кунед ва хуб бишнавед. як ҳамватантон ҳастам ва бародари ягон ки нестам. ва ин чиз шидаам намешава, наметавонам. ва ин чиз намешава то чанд агар мо худмона фаҳм кунем, аму қадар бигем ки мо дуруни ҳам ботлоқда худмона дурӯғ гуфта даромада рафтаем. оле ки мо як қалиқ ҳастам. шумо тоҷикҳо дар байни худтон бародарӣ надоред. оле ки куҷо расам мани қалиқ қати бародар шуда. яъне ин мушкилиро аввал бародаршавиро аз дохили худ омӯхтан дар кор аст. ва ин чиза мо омӯхта натонистем. барои ҳамо ман як ҳамватантон ҳастам, як қалиқ ҳастам. дар ҳам сарзамин таваллуд шудам. сарзамин баром арзиш дорад. ҳар он чизе ки дар ӯ ватан ҳаст, якам бори баромадам да гуфтагӣ ҳастам. на танҳо инсон, балки ҳайвонҳо, харҳо, намо ҷондоро, мор, мурча, ҳар чизе ки ҳаст,
اون مولی وطنی ما هست، برای ما ارزش داره و شما هم از اون جمله ارزش دارید. همچون یک هموطن، نه برادر. ما یک برادر داشتم، اکم، و در تمامی بگیم پستی و بلندی در همه حالت مرا پدر جود میکرد، قطیم بود. او نیست دیگه، او ای دنیا گذشت. من ندارم برادر در زندگی، ما برادر ندارم. هموطن دارم، رفیق دارم، جوره. دوست ندارم، دوست ندارم. درست رفیق جوره دارم، سلام علیک انسان ها دارم و همه شما قطعی، اما دوست ندارم. و من همین چیزها رو همشه درک کردم، آمدم رسیدم و من این چیزا پیشترم درک کرده بودم، اما بعداً باز بگیم که این چیزا باز خوبتر درک کردم. اگر کدومیتون در گپ ما اگر وزمینتر رسیدسته باشه، منظرت یکی حقیقت است. حقیقت هم خیلی تلخی داره. حقیقت هم خیلی بگیم کمترک وزمین میره و گذشتنش هم وزمینه. نمو عرق هم چیز زور میخریش کیف میکنی و نیکی هم گذشتنش وزمین میگذاره. همین گپ هم حقیقت همو خیلی است، گذشتنش تلخ میگذره، نیکی عاقبتش بعد همو در سلامتیت فایده میکنه، اومده در فکررونیت فایده میکنه، بعد مسافه خط میدونی فایدت میکنه، بعد تصمیمات ایواز میکنی فایده میکنه، بعد زندگی تغییر میتی فایدت میکنه. همین خیلی چیز است. اما دارو هم در کونت میزنه، سوزن وقتی در اومدن دا جزاست میکنه کونت، نیکی سلامتی تا سوز میکنه. اما یک خیلی دارو هست، اما میریزش باور که ای چشم دو میبرویه، نیکی اونمو قدر تیزی و تلخیش قطعی، اما دارو سلامتی تا سوز میکنه. اگر سخن امام کدام میده که سخت رسیدسته و تلخ رسیدسته باشه، شاید که آینده تونده فایده کنه. برای امو بگیم که هموطنوی عزیزم، وطن و شما برای ما ارزش دارین. وطن ما اختیار نکردم برای تولد شدن، وطن مرا آفریدگارم اختیار کرد، مرا در انمو سرزمین در همونجا بگیم که آفرید و او سرزمین، او وطن و مردم او سرزمین، نه تنها مردم بلکه نمو خر، خنگله و گو و مورچه و مور، همش برای ما ارزش داره. هر یک تای او فخر ما هست. چقدر آبروی شما اگر بالا باشه و آبروی ما است، چقدر که شما را اینه امروز که اینه دوره که اینه احوال میشه و هموطنای ما یعنی نام پست میشه و بگیم که البته که او هم بگیم که دردی ما هست. من میتونم درد شما را درد خودم احساس کنم، نه که شما نمیتونین درد مرا درد خودتون احساس کنین. یعنی مشکلی در سری همی است. میفهمی نمیدن. برای ما وطنوی عزیزم باری دیگر بگیم که عید مبارک باشه با یک و یک شما، با خانواده شما، هر یک تایید که هستین و قدر یک دیگری تونه بدانین، یک دیگری تونه ارزش بدانین، حرمت احترام بدانین. با امید نفس 4 تنگه پول امروز من بسیار حالتهای شما را میبینم، بسیار حالتاتون را میبینم، خیلی یک دیگر را فن کردن، یک دیگر را کیدت کردن، لیش با نمیده تنگه ما کار کنم. از اون جمله در داخل بازار تاجیکستان که امروز گپ میزنن، یک سیوی که 15 سم 13 سم بود 35 سم نرخ خیزاندن کیلوشه. این نشانه چی است؟ نشانه چی است که کلومنیکی که 20 سم 28 سم 18 سم بگیم 30 سم بود زوری زورش امروز 60 70 سم یک کیلو شده است. این نشانه چی است؟ نشانه نامتحدیتون است. این نشانه او است که شما برای نفس در تمام کار تیار هستین. لیش باکو پول کار کنین،
شما ده فرق نداره که چه خیلی احوال ده میزنه. هر فرصتی که میشوه از امام علی بعضی خفه میشین بعضن حالاتو. امام علی همین رفتار شما را داره، اینمی کردار شما را داره. اوزی کمبغل هستی در درون سترویکای میگوی که نه من خیلی نیستم. همین خیلی میگفتگی انسان یک زمانه یکش یک بگیم آدم شناسی ما با نام دوست بگیم که بود و امروز در بازار سودا میکنه و خیلی خونگی ما پیش همو چیز خری رفتگی است، نرخ یه برابر بالا زدگی و چند سال پیش 15 سال 17 سال پیش همراه ما مردی کار بود. همین خیلی ایدو در نرخو قیمت چیدن ده زورش نمیرسید خونگیشون نگرید گردک یکون چی بخره میخیست میگو اونا شو برای مردم ما انصاف نداره. اما امروز همون سوال من دادم خودش ده مردم انصاف نداره یا کل شما انصاف نداره؟ میفهمی نمیره. هر یک انسانی که اگر فرصت یافت و کسی دیگر اگر لاخ نکنه او را خوش نمیبره، کسی دیگر کیدت نکنه او را خوش نمیبره. نمیدونم این خراکتر این خصلت از کجا است در شما؟ ما حیران هستم از کجا هست این خصلت، این خراکتر از کجا است برای شما؟ چرا این کارا میکنی؟ و اینقدر خدایی را که با ما و شما میشناسیم مردم تاجیکستان، من فکر کنم عرب او قدر از خدا خبر نداره که پیغمبر از عرب بود، عرب از خدا او قدر خبر نداره. اما خراکتراتون رو ببینین، رفتاراتون رو ببینین، هموطنای عزیزم خداتون ببینین خداتون و بها بتین که آیا شما میتونین آینده ساخته به این چیز. چرا ما تنها یک کس همی قپه میگیم ظالم است ظالم است، اما اینقدر در بازار ششتگی انسان ها یا کی هستن؟ یا ظالم نیستن؟ یا ظلم نکرده ایستادن؟ برای ملت ظلم نکرده ایستادن؟ برای تاجیک خودش ظلم نکرده ایستاده است؟ یک 3 12 13 سما را 35 سم کردن ظلم نیست در سر مردم 3 برابر بالا برداشتن؟ یا ظالم نیست؟ البته که ظالم هستن. تنها ما فقط کلانترش میبینیم و این ظالمی در وجود ما بدگیش ما خودمون دیده نمیتونیم. این چیز در وجود ما هست. عادی ترین چیز در روسیه کار میکنیم 150 تاجیک 200 تاجیک در یک سترویکا تاجیکستانی ها کار میکنیم. در درنش غلطیده موندگی یک همین چپانه پاپانه ایسوس قلق ما غلطیدگیم دیگه همه مردم تاجیکه یک تا دیگه جیانی ما هسته ده قلقه همه دیگه باقی مونده تاجیکه. یک روزه از یک بگیم هموطنم 500 روبل قرض کردم. 500 روبل قرض کردم و کی دا توشید اویلیکو بگیم کامتم چت پت شید بگیم خلاص اما ماهی گفتگیم دا دودا نتونستم. اما اویلیکو را بگیرم میتم گفتم متاسفانه هم دودا نتونستم. برای خیلی گفتم هم قطیم کار میکنه ماهی دیگه میتم. من شاید همینجا به اهمیتی کردم موندم. بعضی حالت ها شیدم پول در خانه در کار بود خانه روی کردم هم خیلی حالت شید. خیلی گفتم همینجایی که با خدا خواهد کار کنیم میت میشه کم 500 سم بوده سو قدری نیست. برای 500 سم 3 نفره در سر ما زوری کردن. حوزی میوی میتی 500 سم. اما همتا کوچه میبروین ملیسای روس میقپا 500 سم نه 1000 سم شونه میگیره ای دستاشون مغازین میبره میقپا میگیره میاد در خونه وقتی که زورش نرسیدگی جوده میگه خیلی در آب روی گذشتگانم بخشیدم. بعد یک روز ما شیشتم همه خیلی حادثه ده
намешид гуфтам ман 500 сум ки дама додӣ давобрӯи гузаштагонат дар ҳаққи гузаштагонат мебахшидиш. Чӣ хеле гуфтам се каса зӯрӣ кардем ку болои сари ман. ҳози меёвӣ метӣ гуфтӣ ку мезоӣ гуфтӣ ку биқагӣ кардем ку се каса ки биёбуте ту кидат кардани ту узбак ёра кидат кардани намехезем гуфтам агани барен ай дасти милиса бигирем зуртон омад мебахшенеш медонем ки зурту намераса мебахшенеш агар дар ман зурт намерасид мебахшидира дар гузаштагонтон дар ҳаққи гузаштагонтон яъне ки ин намуд рафтор дорем мефаҳмӣ намера ин намуд мо рафторо дорем байни худомон хусусан пасреднико дар таи дастшон 30 нафар 40-50 нафар дар як пасредник кор мекунад мефаҳмӣ намера агар аз сари касеш 1000 сумӣ бигира 1000 сумӣ бигира 70,000 100,000 рубл просто так мегира не ки ба дараҷае мегира ки я баробар ай коркардагӣ зиёд мегира ай сари як коргараш ин инсоф аст и адл аст любой посредникат бира дар Москва хона дорад дар Россия дар любой точкаш хона дорад любой посредникат аз куҷо мегира хонара аз пули нами шуморо ғулом мекуна я дигари ту намегира инаи аст мардуми тоҷи ки мо агар инақадар фурсат дар даст расид то агар гуфтем даканса телат накуна ку сарат намета яъне инаи одата мо дорем ин хислати шумо ҳаст ва ин хислата ислоҳ кунем ман намефаҳмам ки чӣ хел ислоҳ мешава ин чиз чӣ хел шумо ира метавонед ки аз ин чиз биброем яке номаълум аст мо хусусан мардуме ки қалғо қишлоқи қалғо аст район тарбуз харбуза май чира мекардем меомадан гӯсфанд мекиштем дар пеши поошон биброян гап занан худошон туй мекардан мо биқа медодем туишда просто меомадан шинос буд салом алейк буд меомадан биқара медодан мегуфтан бар туи дабра бикишт чикард ҳамин тамо район мефурмадем талпавой мешдан моро мезадан ҳам та район мехамидем талпавой мешдан узбако омад гуфта мезадан моро и чӣ хислат буд и чӣ тарбия буд и чӣ рафтор буд тобистони дуроз меёй қалғ тарбузат мета харбузат мета гӯштат мета чакат мета шират мета қаймоқат мета маската мета тобистони дуроз айдани дари қалғ чиз мебарӣ барои фарзандота аммо намегӯи фарзанда ки фарзанд ин чизе ки ту хӯрда истодӣ ин моли унамо қалғо аст бо эҳтиром рафтор кар ҷурагӣ кунен қатишон не ам та район мехамбидӣ ёра ки тарбия медод талпавой оҳана арматуру чӯбу чизе ки пайдо мекардан меомадан мезадан ам айҷоро моро мекафондан чӣ тарбия буд ин дар вуҷуди шумо ҳаст ин чиз бояд шумо вуҷудтона пок кунен тоза кунен аз ин чизо ва ин чиз калонам шиден омаден фаъоли сиёсӣ ҳам шиден сиёсатмадор ҳам шиден дар вуҷудтон ҳаст ин чиз на танҳо рат нашенед ба мада байни худотон ҳам ин чиз аст ин чиз дар байни ҳукумат ҳам аст ин чиз дар байни бозор ҳам аст ҳар ҷое ки туп аст ин чиз ҳаст дар дуруношон ман бисёр мушоҳида мекунам чӣ мардум ҳам хел боша барои чӣ ҳамин мардум ҳам хел боша
چرا دستگیری یکدیگر نیست؟ چرا رحم به یکدیگر نیست؟ چرا شوقت به یکدیگر نیست؟ مرده از نام مرده پول میطلبند. کیسه دا میزنن، پول قرش میمونن از نام مرده. او تمام، او تاجیک نیست. نه، او تاجیک است. یعنی رفتار خاراکتر مردم شما همی است. خفه نشین از این چیز. وقتی انسانی که از مرده پول میطلبه، پول مرده را در کیسه میزنه، یعنی اینا کی تربیت دادگی است؟ یگان یوری یا یگان قلق، یگان نیمز؟ نه، در خانواده تاجیک کلان شدگی است. از کجای عادت گرفتگی است؟ این چیز در کلگی است. در وجود شما پیشی چیز است. اگر کم ترک فرصت آمدن گرفت و همون روز بگیم که استفاده بردن میگیرین او چیز کلان شده کفیدن میگیره در وجود هر یک تایی مردم ما. میفهمید؟ یعنی که همین چیز هست همتون عزیز. شاید دیگه بگیم که خیلی یک دل مک شدم پول روز گفتم او چیزی که من تصور داشتم یا که او چیزی که من میدونم در حق شما مردم گفتم همین چیزا، ولی میگن بعضی میبرن خوین ملت دشمنی تاجیکایی. نه، میگم که سوزن و کل سخته، وقتی میزنم جهاز است میکنه یکی سلامتی ده فایده داره. شاید سخنی من دل شما را یک جهاز است بدرونه که چی با در حق تاجیکی استانه یا قلق در حق تاجیک ای فکرها را داره یا که این چیزها را در حق تاجیک گپ میزنه افته دلتون جهاز است میکنه یکی قفاتون ها ببینه. متاسفانه شما خطون دیده نمیتونید. عیبی شما این نمی است. خاراکتر خطون دیده نمیتونید. خیال میکنین هر کاری که کرده ایستادین شما پرویل نکرده ایستادین. میفهمی نمیره. اما همش نادرست است. همش نادرست است. من ندیدم که بین خداتون دوستیتون ندیدم. برادریتون دوستی را در بین خطون ندیدم من. ولی که قطیمانی قلق یک طرف بیسته بین خطون همی چیز نیست. میفهمی نمیره؟ نیستی چیز وجود نداره. برای همو بسیار مشکلی کلان است. بسیار یک بگیم که یک چیزی است که سر هر ملت همی خوردگی چیز همی چیز است. هر ملت سرش همی خوردگی اینن همی چیز است. میفهمی نمیره؟ بعضا حالت ما میگم که خیلی خدا را شگر که مثال گیریم هم خیلی وضعیت ها هست. امروز ببینید از ترس جان خودشه اکه ها دودارا اماکی ها برامده پروتیفی فرزند پدر خودش گپ زده ایستاده است. میفهمینی چی مشکلی است؟ میدونینی چی درد است؟ خدا رحمتی که مرا برده بودن زدنم نارکوتیک هم گفتن پس تاویتت میکنیم همه کورا گفتن ما همه چی را با کلا میگیرم. نیک ما طرفی دودارم گپ نمیزنم. اشتباه کرده است. خب شما میدونین اشتباه شو مشکلی قطعی شما دوره مرحمت کنین خطون حل کنین بین خطون. نیکی ما گپ نمیزنم زید دودارم. ما دیونه شدم از میبرم میگم که دودارم تو خطا کدیستی. خب خطا کدیسته باشه کدیسته مالش تو خطا کد میکنه خطا بکنه او گوداگ نیست او کلون است برای کدام میگیره هر کاری میکنه. همین کرونا ویروس مجبور بردنش از خونه برآوردن. میدونستم لخکیش کسل بود اگر میقپید میرفت برای که آور یکداگی لخکیو دریدگی بود دختگی بدن لخکیوش لیچه نقطی میستود زدگی لخکیو اما دریدگی بدن و اپراتسیون کدگی دختگی دوی مود خبابت قطی میستود. او را مالش کسل میبرد و تر کسل لخکی اون کرونا ویروس
و همین را دانستن سپیچل نبردن از او طرف راه قطعی سر دادن و بردن از او طرف راه قطعی سر دادن. سه بار همی کار کردن که قپید بعد او کساله اما قپید دیگه تبابت نشد. یکی مردن با کلا گرفت. مردن این قدری که او را غم دادن پیش از مردنش بعد من گفتم او غمی دادگیشونه تو انمو وقت کو برای ما اونمو غم گفتن کو خودش در روان نمیدید که نشود دادارم بگه که تای پشتی ما غم دادن تو اومدی ما در نوید کردیست گفتیست که ای پشتی تا غم دادن مرا همین کلمه را ما در نمیگفت. خیلی میگفت اما دل ای میبرن میپرسند امو در بورای تو پرسیدستن زیخ نشد دادارمش نشته که فکر خطا دوام دادن بگه هر کاری میکنی. یعنی توی درجه بود. بازن حالت همین چیزو را من میبینم. من در نمیجه ما متحدی را نمیبینم. در نمیجه ما اکاو دوداری را نمیبینم. من در نمیجه نمیبینم. نیست همین چیز. وقتی که شما بین اکاو دوداری پرابلم را دارین یعنی برای اکاتون دودارتون قربان شده نمیتونین گفت چه همون گپو که از کجا ملت میشه از کجا ملت میشه بردن اوچه من بردن پمان بردن خوار من بردن گودکور همشه بردن غم دادن اذیت دادن گفتم برا خودت گپ زقتیش زندان گفتم خیلی زندان که اگر دیگه زورت همین قدر برسه که هم زنکو را زندان کردن ده کدام میگی زندان چیکار کنیم دیگه نه که بکلا نگرفتن ویدیو کردن گفتم ما نمیکنیم ویدیو نمیکنیم چی بگیم موزیمو ما سیاست نمیدونم ما کجا میدونم توغری کدیسته خطا کدیسته سیاست تو میدونی همون میدونه بگیریم بین خطون حل کنین سیاست کجا مورد سیاست عرالش میکنیم اما وقتی که من میبینم میبروین همین مسئله ها را بگیم که همین خطا کدیستی فلان کدیستی اولا ما کتا سوال بته که سیاست هم میدونی چی از خودش و تو گو نیستی که علف ببینی سبزگی را ببینی بگوی آباد ایجا تو سیاست هم میفهمی سیاست چی است نی پس کجا گپ زدیستی کجا تو گپ زدیستی فهمیدی همین چیزو را من دیده همینجا بگیم که خلاصه بندی کردگی بدم که این کروچی ما بین یک و دودار که اگر این متحدی را نداشته باشیم بین امکی و بین جیان این متحدی را نداشته باشیم پس او طرف شختون قضاوت کنید برای خاطر ترس میفهمی امیره اگر اکای ما در امیره میبود یا دوداری ما در امیره میبود ما در تاجیکستان میبودم میکشتن مرا نمیکردم ویدیو میگفتم نمیکنم زندان که بزا بکش نمیکنم ویدیو نمیکنم زیدش برای که ما پرابلم ندارم دوداری ما یا اکای ما برای خودت پرابلم داری حل که بک خودت ویدیو که ما که خودت ویدیو ویزف قطیش گپ زد کجا ما میبروری مرا زیدی اکم یا زید دودارم گپ میزنونی از کجا گرفتی چیزا تو خیانت کرده است جواب میته خودش در پیش تو جواب میته در پیش منه یعنی که باید اینه درجه وقتی ملت همین متحدی را بین اکا و دودار اپا و خواه را این چیزا را ندارن پس بگیم که کجا بین من قلق بین تو و توجیک یعنی که متحدی شوه یعنی مهربانی شوه و ما برای یکدیگر جان داده بتونیم همین چیز درست درک کنین شما کوشش کنین این خراکترها را از وجودتان بیرون کنین دور کنین این چیزها را در بالای خطون کار کنین خطاگی خطون را ببینین در او حالت شاید که شوه یک چیز میفهمی نمیره خیلی زنک هم باشه میگوی خیلی زنک های ترسیده گپ زده یک چی
аммо мардак меброя ба зидди фарзанди худаш гап мезана, мардак меброя ба зидди додари худаш акаи худаш гап мезана, это уже инаи мегӯянд ки значит мо барои мардами мо барои бигӯем ки ҷони худаш любой курда тайёрая. вақти фарзандша дар Россия мекишанд, ҷойда ки аз ватан спрос куна, мега мо шукрунаи пешвои миллат мекунем, мурдаи фарзанди мара овард. вот гап дар куҷо аст. вақти ман ин чизоро ҳамаша дида мебурам ку чӣ хеле мардак мурдаи бачашда шукруна ба пешво хундиста, чӣ хеле наиша акаша киштан шукруна ба пешво хундиста, уро фарзандча киштан шукруна ба пешвош хундиста. ин мардак ба фарзанди худаш раҳм карда ё зашта карда натониста, духш хватид намекунад, ҷони худша аз ҷони фарзанди худаш боло монда истодааст, ҷони худша аз падари худаш ҷони худша боло монда истодааст. ин чӣ гап аст аслан? ин чӣ инсоният аст? ин чӣ мусалмонӣ аст? ё ки эшони муллоҳот ҷони худша аз динаш боло монда истодааст, кайфият айши ишрати худша аз тамоми дин боло монда истодааст. кадом мусалмонӣ дар инҷа? кадом дин? кадом? мефаҳме намера? мебахшед ака, сахти бадтон шояд рафт гапом. бозам мегӯям ки дору чӣ қадр талх боша, ҳам қадар дар саломатӣ фоида дорад. суханам агар чӣ қадр талх боша, ҳам қадар дар фикр кардан ва мағзи сар оянда да фоида дора ҳамватанам. барои ҳамо мо мардум намедонам, мо неправильно воспитанӣ ҳастем, нотуғри тарбия ёфтагӣ ҳастем, ё ин ки вуҷуди мо аз ҳамин чиз иборат аст. вуҷуди мо ё дар хуни мо ин чиз аст. ҳамин чиза бояд мо дар болош бояд кор кунем. бояд дар болош кор кунем. ман барои ҳамон дар аввал гуфтам ки моро ҳар ҷо мебарад нафс. мо барои нафс миллатам фурӯхтагӣ ҳастем, барои нафс акадодарирам фурӯхтагӣ ҳастем, барои нафс динам фурӯхтагӣ ҳастем, эмонам фурӯхтагӣ ҳастем, барои нафс тамоми чиро фурӯхтагӣ ҳастем. ғурурам, номусам, нангам ҳамаро фурӯхтагӣ ҳастем. вале як чорт дар таи комментарияи фейсбуки маро аз уча қорат кардааст. бо медурам ҳама чизи исломӣ дора. ҳамиқа зангиш мезанам, чорт намебардора телефона. ин номуси мусалмонӣ аст? ин ғайрати мусалмонӣ аст? куҷои ту мусалмон ҳастӣ? куҷот мусалмон аст? бо даъво мекунад ки ман кофир ҳастам. ман аз ту вори мусалмон будан кофир будана ба кала мегирам, ту вори мусалмон намешам. барои он ки ту вори мусалмон бадтар аз кофир ҳастӣ. хотя кофир определенности худша дора, мисли ту нест. ҳамун ту вори мусалмон шидан, ҳоҷи мирзод бар ин мусалмон шидан, эшони ботиксуд бар ин мусалмон шиданда кофир будан афзалтар аст. барое ки шумо бадтар аз кофир ҳастед ки ислом қатъибозӣ мекунед. ислома пазор карден, ислома шарманда карден, ислома зери по бурден, ислома зери савол бурден. шумое ки зарар ба дини ислом оварден, расонден, кофири қадар зарар оварда расондагӣ нест. шумо кофирш мегӯед ку анамун кофир ба дини исломи зарар оварда расондагӣ нест. барои ҳамун шумо бар ин мусалмон шиданда кофир шави, шояд дар пеши худо гуноҳат камтар бирави, танҳо барои кофирид равӣ. аммо шумо бадтар аз кофир пеши парвардигортон меред. сахт аст, қабулш кун. воқеият аст. барое ки ту бар ин беғайрата, ту бар ин беномуса, ту бар ин инсоне ки аз номи дин истифода бурда
اونا برین بغیرتایی که از نام دین از مرده ها پول جمع کرده، اونا برین بغیرتی که از نام دین خونه و در آبرو ساخته امروز آورده دین در زیر پای یک دیکتاتور آورده دوختن. شما از کافر بدتر هستین، شما از بدین بدتر هستین که بدین اینقدر در دین خیانت کرده نمیتونه، اینقدر بگیم دین ده ضرر آورده نمیتونه که شما بر این دیندارها بنام دیندارها شما بنام ایشان بنام مله ها شما آوردین امروز روز کردین. امروز برای پشم رو انسان هم میتونن تروریست بگن. امروز شما به این درجه آوردن رسوندین. امروز شما عبادت از زیر سوال بردین. همش از پشت شما بود، همش از پشت شما بود. برای که تا چند شما منفیت یافتین از این دین، تا امام علی نگفت که امام علی به تمام بدینیش به تمام کافریش تو نگفت که جمعگی در اسلام نیست، پنجشنبگی در اسلام نیست، دیگرش در اسلام نیست، شش در اسلام نیست، سر تخته در اسلام نیست، شما خب میکردین، سرتون خم میکردین، فقط شکم میچروندین برای که فایده شما بود. امروز دوره امام علی اید امان میکنه، شما میبروین میگین که واقعا در اسلام اید نیست. یعنی که اید در اسلام اون چیزی هست که گوداکو گشتن نیست، این چیزا نبود در اسلام. یک برادر برآمد، یک برادر بسیار اسلامی خوب میفهمه، برآمد برای ما واقعا نماشد روشن کرده، گفت که این چیز نیست در اسلام. گفت که گوداکا برون اید گرده کنن، اید چیزی هست که باید دعا بخونی. یعنی اید روزی دعا است، روزی دسترخوان نیست. اید روزی دعا است، روزی صدقه هست، قربانی هست و بگیم چیزی میکشی خم تلاش میکنی یگون چی میکنی بکه. اگر داشته باشی نداشته باشی، اید روزی دعا است. باید روزی اید سحر باید بگیم که انا قبرستان برای دعا کنی، بگیم نماز اید بخونی، با یک دیگر اید مبارک کنی. اید روزی دسترخوان، روزی گوداکو خونگردی نیست. این انانه ای گفتمون از ما بود، پروستا فایده داشت در او طرف. گفتن که نیشتیا که دوای تشکیلی را کده میگیریم و زدن میگیریم و میتونن این چیزا ببرویم بگن. گفت که نیست در قرآن نیست که بگه خونه به خونه دسترخوان کنن و بگردن. اید فقط یگون چی را کشتن، بگیم در یگون آدمی نادار اگر داشته باشی یک چی در خونه نادار بگیم همچون یک صدقه یاردم کردن، این چیزو هست. لیکن اخی گوداکا بگرده در خونه دسترخوان روز کنی، اوقات کنی، آدما بیان بشینن بخورن، این طری چیزی انانه تاجیکی بود. خلاص این در این نیست. این چیز اوج میبرویم پگم لو میگن، گفت روز میگویم، میگه پس میگن پاکوی نمیتونم بگن. یک تو امروز عیشاتی اید خوردن بوره هم نق نگفتن. هر چیزی که فایدهش داشت. من آوازی هم بچه را اجازت بگیرم، من برادره در فیسبوک میمونم آوازش، من در گلسوای روی کدگی است، من از خودش اجازت میگیرم. اگر راضی باشه من در فیسبوک میمونم، شما از زبان خودش گوش کنی نمیگه پا که چی میگه. برادر خوندگی است، خوب بگیم که معلوماتی ساز دور از دین. من برادر میبروی از زبان خودش، این گپی من نیست، گپی او برادر است. من میتونم مونم، شما باید گوش کنین. آزاد براتون میگه که چی است چی نیست. و شما значит آوردین اسلام برای منفیت چریدنتون، برای و غیره کارتون جمعگی و پنجشنبگی و صدقه و خیر خدایی و چریدن گشتن دیگر آوردین. شما значит دین فروختین، ما نفروختیم. گرچند با لاف میزنین بدین ها، مایلی ما بدین باشیم، لیکن ما نفروختیم. ما ضرر به اسلام نیاوردیم، ما نرساندیم به دین یگان ضرر. در یگان جا دین استفاده نبردیم، دین سوء استفاده نبردیم، مبلغ کار نکرده ایم از دین سوء استفاده برده. ده سه زن گرفتگی نیستیم از نام دین سوء استفاده برده. برای کیفیت خودمان استفاده بردگی نیستیم دینه که ما دین پس زده باشیم. ما اعتراف داریم خلاص که از نگاه شما ما یک بدین هستیم، اما دین زیر پا کردین، شما ختم کردین کو به نام نعم الله ها.
عیب نبود، شرمندگی شما نبود که امام علی بخیزه و که در اسلام جمعگی خدایی 46 هفته سر تخته نیست. عیب نبود برای شما این چیز. شرم نداشتین یا پیونسکا بخیزه براتون بگه با شما بخیزین تصدیق کنین که واقعا این چیز نیست. چیکار کردین اگر این قصول شما میشتین در جمعگی در برای ترسی گودام سرخ پوشه یا ساوس پوشه گب میزدین؟ چی با در مثلا نگفتین که این چیز نادرست است؟ این چیز نیست. جایی که در شکم شما فایده میاد و بدعت نیست. برای که شکم شما در رفته ایستاده است. برای که شما مبلغ کار کردین اون چیز بدعت نیست. یک چیز دیگر باشه در اسلام را کش کردن بدعت با میبروین زبونتونی هم متر درست. یعنی این گپی ما زیدی دین نیست، زیدی دین بازا هست. ما تمام سخن ما زیدی دین باز میگم که ای دین باز که یو شرمنده کردی همه را. آخر آوردن از پشت شما دین زیر سوال رفت. دین زیر سوال رفت از پشت شما. برای که شما اون چیزی که منفیتی شما بود او را رشد دادین برای که درآمد بگیرین از او. شما خسته کار کردن برای شما زپدلا بود، کار نمیکردین. من میگم که من کوچه میرم، من در فرق نداره، من باید کار میکنم. زاتو من زیان به دین نمیرسونم، زاتو من زیان با روی ملت نمیرسونم، زیان در نام تاجیک، زیان در نام تاجیکستان نمیرسونم و این چیزا را سوء استفاده کرده برای زندگی شرایط خودم اونا مرده و زنده را استفاده برده. من این کارا نمیکنم برای شرایط خودم ساز کنم. اگر من تری مشنیکی میکردم مثل شما واری که دین استفاده میبردم دیگه میرفتم در پیش ملای 6 ماه درس میگرفتم، 1 سال درس میگرفتم، یاد میگرفتم 4 تا چیز اسلام اینام اسلام میبرومادم رشنه قمه مونورنگ اونا بزود بورین. انا بعد میبرومادم برادرو مسکو و مسکو میگشتم مرده کوفته برادرو اینا جا کس مرده سیره روی کردن در کور است. التماس پول روی کنیم، پول جمع کنیم. اینا کارتا موندم اینا جا کس کسال شده است یا پارا دستگیری کردن در کور است. هر جای ده بیچاره و چیرا میدیدم میبرومادم از مهاجرا پول جمع میکردم. او ساتم شده بودم، ساتم شده کیسه میزدم. بعد بهترین ماشین سوار میشدم، بهترین خونه میگرفتم در مسکو، در تاجیکستان هم خونه میساختم، میگشتم دین استفاده برده. یکی من کار نکردم برای که دین ده نخواستم زیان برسانم، نخواستم که روز بالای از سخنهای دینی گپ زدگی ما روز سوال پیدا شود که تشبیه کار کردی. نه نوارتون هم است ولی صورت چدری زده بالای همون ایدگردکتون و چیتون همون تشکیلیتون شکمتونه قزدگی دم کدگی فقط تشکیلی با تشکیلی بالای تشکیلی هر جایی که تشکیلی باشه در همونجا هستیم. باری هم ندیدیم شما رو در خونه یک کم بغل در سر یک پیاله چای یک نانی خالی باشه. در طرف دسترخوان شما نمیشینین، شما زپدلو میدونین خونه کم بغل در اومدنه. شما این چیزا زپدلو میدونین تا امروزه. بعد این گپی ما برای رکلام اپراودات کردن اختون شاید بریم بدروین یک اونجا سیومکا کنین که شما یک بالای دسترخوان نانی قاق دم یا پیاله چای دم شیشتگی هستین. نه شما این طریق در اومدگی نیستین تا امروزه. ما تمام نوارتون دیده بر اومدگی. هموطنای عزیزم، برادرای عزیزم، در زندگی یک کار کنین، در نام خودتون داغ نرسونین، در دین خودتون داغ نرسونین. هر کاری که غیری همه چیزا میکنین به نام دین به همه چیزا بگیم کارتون نکنین. یا حالت همشه میگن همه احمق بوده است. نمیگه که یک انسانی که اومد ما او را دیدیم اول چهرهش نورانی او ریش دیدیم او در مسکو هم خیلی مرکیدت کردن. باور که در سجده میرفت میخیست میگفتی که نمی اقفای نمیبرم بیشت میرم. یکی یادم زد پول مولا مرا گریخ رفت حاجی. با حاجی میگفتن را حاجی گریخت. ها چی حاجی نیست چیکو کرد حاجی پول زد از گریخت است. اونای حاجی رو ببره
بعد این همینجا زیر سوال نمیره که یک انسان بچه ایقا نماز ایقا عبادت کلمه گپ زدگیش اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم گفته اوز کشیده گپ میزد اونا شو برای پول زد گریخ رفت بعد سوال پیدا نمیشه برای تو چه خیلی مسلمانی است اینه که ببینین دین استفاده برده دزدی میکنه در اینجا داغ میویا سوال میاد در دین میزنه یعنی که برای چی برای که آدم دائما کلمهش دائما امر معروف دائما برای ما از چیزی اسلام گپ میزد یکی چور تنگای نمیوی کم بغل زد گریخ برفت یعنی اینه روزو بود اینه حالتو بود آدمو پیوه نخورین حرام نخورین حرامی تر است دویم در برای حرام با ما نصیحت میکرد نه که پولی ما را زد رفت و حلال شد بخیچه این حرام نیست از اینمی چیزا خطونه دور کنین امی دزدین مرده گوری دزدی کنین خلاص به نام اسلام کاری نکنین که دزدی شما داغ با اسلام دین بیا برسه اما تنوی عزیزم قربانی چشماتون شم شاید که بگیم که سخت‌ترتون گفتم شاید بعضی چیزایی هست نه همه شما 100% یعنی که این خاراکتری که ما پیشت کردم دارین نه که اما زیاد همه چیزا داریم همه خاراکترهایی که گفتم زیاد داریم هستن مرد بچهای بهترین هم هستن نه بگیم دستایین بچه‌ها هم هستن خچه حرمت میکردگی بچه‌ها هستن دین حرمت میکردگی بچه‌ها هستن و بگیم اهل بیت همسایه هاش هم احترام میکردگی بچه‌ها هستن اما یا انگوش شماره و نمیخیل خاراکتر نمیخیل خصلت دستایینی میخواستم که کلی ملتم باشه کلی هموطنم کلی هم تاجیکستانی هم خیلی خصلت داشته باشه که خیلی هم اعتراف کنه و دیگر کس هم اعتراف کنه برابر خودش حرمت خیلی هم بدونه و حرمت دیگر انسان هم بدونه در حالت ما یک جا میشه میفهمی نمیره هستن دیدیم آدمایی که گفتی هم گپو دو طرف نمتر اکجون و دیشی می اومدن یکی گذاشت نام باید رنگ ترمیناتر قطیمون گپ زدن بو زوری هم کردن آوردیم آدمایش که در خونه آب نان چای زندگیش دادیم تمام ریسکی دنیا را کردیم که اگر که او را میدونستن در خونه ما بدگیشه ما را زر نیلیگل نبگیم که انسان اومده است در خونه ما او را پینهان کردگی هستم ما میتونستم زندان شم یعنی نمی ریسک با کلا گرفتم ما میتونستم دپارتات شم ای کشور در دست امام علی برام تمام کپم دود کنه همین ریسک با کلا گرفتم خاطری که هموطنم است گفتم خاطری که تاجیکستانی است تاجیک است در خونم جو کردم رفت 2 روز شکم شاینون سر شده بود برام گفت چای طرف فلان کنم ازبک گفت در روم گفت چای طرف فلان کنم شما ازبک‌ها دشمنی تاجیک‌ها هستین که اگر ما دشمنی تاجیک میدادم در نه خونم ما طرف فلان ما در دهنت میتقیدم میخروندم ما طرف نمیوردم در خونه اگر ما دشمنی تو میبدم ما دشمنی تو میبدم اگر دشمنی تاجیک میبدم حیات ما ریسک نمیکردم که او تاجیک ما بیارم در خونم گفت همو گپا که او زندگی خود در خطر مانم و بدن بچه‌ای که بدن در خونه ما در خونه بدن در اینجا بگیم هم خیلی سیتواسیون قطعی به نهایت احترام دارن و ما او را احترام میکنم او ما را احترام میکنن و بگیم که این چیزا را فراموش نمیکنن میگن اکات زندگیت قطعی برای ما ریسک کردگی که ما می نداریم ما دیگه تو قیامت از خودت می نداریم نیکی بدن سگهایش که آوردیم نانش دادیم جاش دادیم هفتاش خونه ده ریسک کردیم مهمترین نان جای نیست ریسک بود که اگر میدانستند در خونه ما بدگیش نیلیگل نیادم کپای او هم دود که بود کپای ما هم دود که بود بدن همون تاجیکایی که داجی تلفنشا نگرفتن بعد یا اروپا در اومدن تاجیکی خودش او یکی دعوا از تاجیکی داره تاجیکی خودش اومد اروپا در اومد نیلیگل ندر اومد تاجیکش تلفنشا نبرداشت گفت من ریسک نمیکنم گفت من دیوانه نشدم برم او را بگیرم از پشتی او ترمه برم شو در کوچه موندگی بود بعدی کار بر اومدم گفتم که نه نمیشه و هموطن است خستم رفتم
аз кӯча гирифтам, хонам овардам ва медонистам ки ино то даканса аз қафо як инсон мепоянд. медонистам ки любой ҳолат шиданаш мумкин аст, не ки тамоми нами ҳолата чизе шава нашава. чишмома пӯшидам, гуфтам ака парвардигоре ки офариди нами зиндагӣ да дигар чизе шава аз хидт аст, дигар хидат нигаҳбон бош. рафтам гирифтам овардамаш хона. аммо аз инҷа устар рафт, шикамш аз нон сер шид. гуфо чайтара фалон кунам, узбако шумо душмани тоҷикое. ба бисмилло инам ид аст, инами гапа гуфт дар тикток дар байни мардам. биромад гуфт шумо узбако душмани тоҷикои, шумо тоҷикора киштагӣ ҳастед. неки нагуфт ки ту узбак рафти мара аз навҷа гирифтӣ оварди ба тамоми зиндагӣ ки тоҷикои мае ки ман имрӯз тоҷик гуфта давом мекунам. телефон ма набардоштанд, ҷавоб надоданд, киштан партофтанд, блок да мондан номерома ки худои накуна ира дар инҷа биқапан мебинанд номерош ки да занг задагӣ ята мебардоранд. иҷа биё и қатита алоқа дабад. ина ту гуфти ира иҷа биё, ира чӣ ба гузаронди оварди дар иҷа, чӣ ба ту раҳнамоӣ кардӣ, яъне ки ҷараста мебировардан. мефаҳмем ира и кори майдае набуд. ҷош да метонистанд 5 сол зиндонат кунанд, баъди 5 сол депортатсият кунанд, ё ки ҷош да мегирифтанд депортатсият кунанд. ки ту да як кишвар ба и кор заниматса мекунӣ. не ки гузаштагӣ омадагӣ дар иҷа ма дарак надоштам, баъде ки охирон зуруш меамада занг мезанам. ма рафтам гирифтамаш. тум ҳарчи боша боша, ҳеҷ гап надорад, таваккалаш ба худо. аммо барои мардами хидмон риск мекунем. оли нагирем телефонша, баъд мега омадем дар ҳамҷо аврупо мора кидат кардем, шумо телефономона набардоштем. не ки баъзаме ки як раҳмат гуфтан бо аз очамон ҳақорат кард, бо ражат кард. шумо дар дасти ман бизанем, ма узбако медонам шуморо чӣ хеле нобуд кунам. бо ражатам кардамон. баъзан ҳолатам хеле рӯзам дигар мешавад. ва миллион хубӣ кардем, миллион рафторҳо кардем, касе дасти мо намак надоштааст. ман ҳамин қаша фаҳмидам. баъди ҳамин як се рӯз пеш ҳамин чизҳоро точка мондам. хафа нашен, кадомет ки мешнавен, кадомет ки ба ма бигем наздик буден, рафт омад ва ғайра чизҳо, крести чизҳо да дигар мо байни мову шумо дигар раве биё и чизҳо намешавад. яъне тамом. дар кӯча салом алейкум, салом алейкум. ва ман қатъи ягонта дигар бародарҷон нестам ва бародари шумо нестам, ҳамватантон ҳастам. ира қабул кунед. барои он ки шумо дастаточно понятӣ додем ки ма ки ҳастаму шумо ки ҳастем, ҷои ма дар назди шумо ки аст. барои ҳамо як ҷаҳон ташаккур барои шумо ҳаматон, барое ки ман хафа нестам. ман танҳо аз шумо ибрат гирифтам, фақат ибрат гирифтам ва омӯхтам, дарс гирифтам аз шумо ки яъне ки ҷои ма қатъи шумо нест. ман арзандаи қатъи шумо будан нестам. худоёр мададгортонам ватанои азизам. ҳаматон эҳтироми худтона доред дар пеши ман ва ҳаматон ҳамчун ҳамватан эҳтиром мекунам, ҳамчун ҳамватан. гуфтам ки ман бародар надорам, бародари ман мурдагӣ аст, ман худам тоқ ҳастам, якта мондагӣ ҳастам. худо раҳмати падари ман як бача буд ва бигем ки ду фарзанд дошт, ду бача дошт ва имрӯз инам якта мондагӣ ҳастам. зинда бошед ҳамватанои азизам. ва калимаи бародарҷона да ман истифода набарен. и аввалин чиз. просто ҳамватан истифода баред, и хуб аст. дуюмин чиз, мара фаъоли сиёсии сиёсатмадор истифода набарен калима дар адреси ман. ҳамин дута калимаро да ман истифода набарен, тамом. як қалиғи ҳамватанмон просто ҳамин гап мезад дар ҳамин масъалаҳое ки медид ягон чизи каҷи килед, ҳамонро мегуфт ки нами хато аст, аз ин пеши худаш гап мезад. нами ду чиз истифода барен, тамом. саломат бош ҳамватанам. як бор дига ку ҳамаи мардуми мусалмона, ҳар як инсоне ки имону эътиқод дорад ва ҳар як инсоне ки берун аз ватан аст,
дар наздикои дар пеши наздикош низ ҳаматон як бори дигар ба ин табрик мегӯм. худо кунад ки дигар ихел аз ватан дурии шуморо насиб накунад. яъне доимо насиби иди шумо дар пеши дар ҳалқаи ёру дӯст падару модаротон бошад, зану фарзандотон бошад. имрӯзо ҳазорҳо кӯдакҳо роҳи падар мепоянд. вай хеле рӯзҳоро ман ҳам айсарам гузарондагӣ ҳастам роҳи падар поидан, хусусан дар идҳо, ҳамин хеле чорабиниҳода бигем ки худо раҳмат якам дар таи зардолу доштем, мерафт ҳамҷа мешишт. дигар инсонҳо меомаданд ба ташаббуси бигем ки боевикҳо ки падари маро киштанӣ будан фирор карда буд, омада наметонист. ба ташаббуси нами боевикҳо, ба ташаббуси нами имрӯза сиёсатмадорҳо, ба ташаббуси намиҳо падари мо ватан омада наметонист. ва мо ҳамин идода о вақт расияҳо набуд. о вақт одамо душанбе коркунӣ мерафтанд. нав душанбе саршида буд коркунӣ рафтан. бадои ҷангҳо кам кам душанбе мерафтанд. ҳамо аз қишлоқи мо бигем ки мардакҳо, амакиёмон, дигарҳо рафта душанбеда кор мекарданд. баъд идода меомаданд. идода меомаданд. акмак кам тарак хурдтар будам, шояд уқа намефаҳмидам, ин чизҳоро дарк намекардам. аммо акам ки худо раҳматӣ калонтар буд, баъд як ҷома дошт. вақтои қинӣ ба ташаббуси сиёсатмадоро кушокушии қинӣ як ҷома дошт. баъдамо ҷомаша мепӯшиду, баъд қад мезад диҷаша. ба мерафт дар таи зардолу мешишт ки кӣ омад, кӣ наомад. райкалон метовада нигоҳ мекард. ба меомад мегӯфт он асни скай мегӯфт ина отам келмада. бо мегӯфт ки унаша наомад отам. ба ташаббуси шумо буд, ба ташаббуси нами сиёсатмадорҳо, ба ташаббуси боевикҳо буд ки бигем ки нами аҳволода дохта будем ва муҳлате бигем ки морам зори дидори падарам карда будем. ҳамин хел фарзандотон зори дидори падар набошад. орзуи ма дар шумо инаме аст. дар ҳамин ид орзуи ма барои фарзандҳои шумо аст ки шуморо бачаҷонои азиз ку зори падар накунад. роҳи падар мепоем. медонам мушкил аст, аммо падарҳои шумо аз тарси ҷони худшона ё баъзеҳош аз нафс ӯро маҷбур мекунад, тарс ӯро маҷбур мекунад, ватан сохта натонистанд, як миллати муттаҳид шида натонистанд ки имрӯз шумо ҳамо бачаҷоно роҳи падар мепоед. ҳастанд бародарои маҷбур баъзеҳо, аммо баъзеҳотон, аксартон агар бигирем, аз он беғайратии падартон роҳи падар мепоед. ва падарои шумо наметавонанд ки ҳамон маблағе пайдо карда дар ид масофа хеле дур аст, 4-5 ҳазор километр рафта наметавонанд. худо кунад падари шуморо инсоф бита, худо номус бита, ғайрат бита ки падари шумо тақдири шуморо иваз кунад, ки то ки шумо дар кӯчаҳо, дар таи дарахтҳо ва дар дигар ҷойҳо ё ки бубинед ки як кас дар қучоқи падараш мерава бозӣ мекунад, шумо ғамгин мешед. мефаҳмам ин рӯзҳоро, барое ки ман худам гузарондагӣ ҳастам. ин чизҳоро ба ташаббуси ин ҷанговарои қаҳрамонои замон ин чизҳоро мо гузарондагӣ ҳастем. ин ҳамин чизҳо набошад. ин ҳамин қадар орзу дорем барои шумо. аммо дигар боқӣ саломат, сарбаланд, хунобод бошен ҳамватанои азизам. бори дигар идотон муборак. сахт гуфта бошам узр.